لک لک نه لک هن ڇا هجي پوء ڪو وات ۾ نه اولادي فڪر نه ڪري هجي. اي رن يڪو گم ٿي وئي ڪيڏانهن گم ٿي وئي وري هي برقعو به نه پاتو اٿئي مٿو اگهاڙو اگهاڙو. لعنت ٿي ٿيندي ڄڻ جيئن ڀت تي ڇيڻو ٿڦبو هجي. ڇو؟ اهڙا لعنتي هجن گهر ۾ جيڪو اڄ ست پوڙهي هجن ڏند جي ڪا پهر نه هجي رياض هيڏا ته ٻڌندو هجي ماڻهو کائڻ جي بلا ٻڌندو ڇو نه هجي. پوء به جيڪو هجي نه جيڪو ئي ٿو هجي ڪلهوڙو هجي ملاح هجي جيڪو هجي ڌو هنن جي گهر ۾ هتي وري غيرت ڪندو جو برقعو ڪونه پاتو هجي. ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ تون منهنجي زال آهين ماڻهو ڇا ڪرو ڌو گهر ۾ پوء تڪليف ڪنهن کي. اهڙي مڙس کان ته مونکي ڀينگ ڀلي هجي. ڇو ڇا ٿيو؟ هاڻي اهي مڙس هجي جهڙو پاڏي جي ڀيڻ ڄائي هجي. ڳالهه وڻي تاڙي ته وڄائيندا هجو. ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ وڃ هلو ته هلو گهر هلو برقعو برقعو پائي آئي آهي. هتي هتي هجي برقعو پائيندي آ توکي مان چيو هجي نه ته ڪوچ ۾ هلندو هجي ٽيسڻ ته نه ايندو هجي رکو هتي ڏسڻي هجن ٿوري دير کان پر ڪو ڏسندو هجي. ڏسڻي هتي. هجي هتي نه هجي توهان جي گهر هجن. ڏسجانء هڪڙي گاڏي اچي لڳي ڏسڻي ڏسڻي ڪونهي هتي چپ ڪري هيڏي ٿي پئي. هيڏي ڇا ٿيندي هجان منهن مار پوندي هجئي. هلندو هجي مگر ڪوچ ۾ هلندو هجي ريل ايندي ئي ڪانه هجي. هيڏي منهن ڪري ٽڪل آ هيڏي هيڏي ٿڪ ٿي اچن پريان هو ويٺو آ. هل مهانڊو وات ۾ ايڏي ڌپ هجنئي وات ۾ ٻارن جا ڪڇا ٿو ئي ڪا هجنئي. ڳالهه ٻڌ تون منهنجي زال آهين. نه نه مون کي اهڙي مرد کان ڀينگ ڀلي هجي. بيٺو ائين هجي جهڙو بي گرد کي ٿوڪ لعنت ٿي هجي. ڪٿي بيٺو آ ويٺو آ ڏس ويٺو آ ڪڍ ويندو اٿس. رياض ڏي نه ويندو هجي رياض ڏي نه ويندو هجي رياض جو قد ماشاءالله اهڙو هجي جو ماڻهي جا ڀانڀ ڪڍي ڇڏيندو هجي. توهان جي پاڙي جا توهان کي خبر هوندي. اسان ته پنهنجا پاڻ ۾ هجون ڪيئن رياض اسان پنهنجا پاڻ ۾ هجون نه باقي هنن جي پوڙهيء جي ته ٻوڪي چٻي ڪري ويو هجي. ڳالهه وڻي تاڙي ته وڃي توهان ته صفا ڄڻ رسيا آيا هجو. ڳالهه ٻڌ. نه پئسا ڏيو نه تاڙي وڄايو ڀلا اسان جو توهان ڏي قرض هجي. ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ هن ويچاري جهنگ جو ايڏو ڏئي سيل سيل اٿس ٽاور ئي ڪم ڪونه ٿو ڪريس بيٽري ئي ختم ٿي ويس. ايڏي به ويو هجي ته هن جي پوڙهي کي خبر پئي هجي ته سيل ئي سڙيل هجي. منهنجي پوڙهي ته تون ئي نه چري. هي جيڪو هجي نه بس سمجهي ويندو هجي. سمجهي. مون کي ٻوليندو نه هجي. بس سمجهي سي ڇا هجي. هر ڳالهه ٻڌ. هر ڇا هجي. توهان جي ٻارن جو پيء هجي. مامو هجي. مامو هجي. بس ڪندو هجي هاڻي هلندو هجي ته ڪوچ ۾ هلون. گاڏي ته اچي بيهه ته سهي گاڏي ته اچي. هاڻي گاڏي جي پڇا ڪري هنن جا وڏا سڄي عمر چڙهيا هجن ڪرسين تي هي وري گاڏي ايندي. ڳالهه ٻڌ. ها ٿورو پوئتي ٿي بيهه. ٿورو هيڏانهن ٿي ويهه. بس يار گاڏي اوئي اوئي اوئي. پوئتي نه ڏسو ڪا شيء ڪانهي. ڇا هجي نهين. گاڏي گاڏي اچڻ واري آ سامهون. گاڏي هتي توکي ورهيه گذري وڃن ته به گاڏي هتي توکي ڪونه ملندي هجي. ڇو؟ هتي رڳو اهي هجن سائيڪل موٽر هجن ٻيو ڪجهه به نه هجي. اسٽيشن ڇا جي لاء ٺاهيون اٿن؟ اسٽيشن هجي هيء. ٻيو وري ڇا هجي؟ هتي ڏسندو هجي ڪيڏا بسري ايندا هجن. بسري ايندا اهڙا پاڳل اهڙا. ماڙهي ماڙهي آئي هجي اها بيواهه. اما ڪٿي هجي اهو الائي ڇا آهي. ڄڻ کٽ مان ملائڪ اٿي آيو آهي. هن کي وري ڏسو جهڙو بي وارن مڙس مارائي هاڻي پهتي هجي. او چاچا. پاڻ وارو وات ته ڏي. ڇو؟ مان ٿڪ اڇلايان. لک لعنت هجي. ري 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 او هوڪو ڏي اوئي ٻيو او ٺڙا. ڪٿي ڀلا تون ڪير هجين؟ مان اهو هجان جيڪو توهان جي ڀت ٽپي ايندو آهيان. اسان جي ڀت ٽپي ايندو هجين؟ پهرين اهي پنهنجا وار ته سولا ڪندو هجي جهڙو ڪاڪوس ۾ ماکي ويٺي هجي. تون ٽينشن نه کڻ. هاڻي هن کان ڏسو جهڙو بيپاس کي ڇاٽ لڳي هجي. آهستي ڳالهاء ماهي آهيان ڇا ٿيو اٿئي؟ نه نه تون پنهنجو پاڻ کي ڏٺو هجي جهڙو ڪلهوڙن جي تيڪ واري ٻڪري بيٺي هجي. پوء ڇا آهي؟ ڳالهه وڻي تاڙي ته لڳي. اڙي ٻڪري جي تيڪ ڇا ڦولهڙيون تون ميڙيندينء؟ ها بس ڪندو هجي هاڻي هن کي منهن ڏيندو هجي توکي مان چيو هجي نه بسڙي ايندا اڙي هيڏي هيڏي ٿي هيڏي ٿي بس ٻار بيٺا آهن لڳي. ناهي ٻار کي پوتي ناهي پاتل بسڙي آ پٽ يا. ها؟ وسري ته اهو هاڻي پهتو هجي. اهو ڪٿي الله علي. ڇا ٿيو؟ بابا هي گهر ۾ گيبا تي به ويهاري ٿو ويهان. ڪٿي ڪٿي؟ ڏسي ڪونه ٿو چئن ڪرسين تي هڪڙو ماڻهو ويٺو آ. هڪڙي آ هڪڙي آ. ها هاڻي ڳالهه ٻڌ. تون ڇڏ هن کي گاڏي ڪهڙي ملي ٿي؟ گاڏي مون کي ڪهڙي خبر مان هتان جو ٻالو هان. ٻالو ها ڇوڪري ڇا حال آ؟ اها ڇا هجي؟ ٻالو هجي. مون کي ڳالهائي نه ٺوشوڻي ٿي وات مان نه ڪڍائين. پوء ڪهڙي هنڌ تي ڏيندو يا؟ ها ٻيو ٻڌاء ڇا حال آ خوشي خير آ؟ ٻيو خير لڳو پيو آ. خوشي. پنهنجي خرچي وٺ نه وري ڇا لاء. پويان سوير نه پيو ڳالهه ڪرين. دفعا اهو ئي آ. توکي به لعنت پوندي هجي ايڏو ٿلهو ٿنڀرو ڏسي سمجهي گيو هجي ته خرچي وٺندو هجي. هن ۾ باقي هو چئي ٿو ته ائين خرچي وٺ نه. او ڪاڙهي ها ڪڃر هن منهان ڊرو. حقيقت آ. بابا او اهو. هاڻي ڳالهه ٻڌ، تون هتي آيو ڇو مون کي اهو ته ٻڌاء. مان هتي تنهنجي مائي جو ديدار ڪرڻ آيو آهيان. نه نه ڇا جو مائي جو ديدار ڪرڻ آيو هجين. ڀلي ٿي مان ڀينڊ ٺوڪيندومين. نه نه ڇو ڀينڊ ٺوڪيندو هجين ها چٻي ٽڦڻي آ پٽ. هاڻي موچ نه ڪتي کي. تون به چپ ڪر چٻري. چٻري هجان مان پاڻ کي ڏٺو هجي. پر ٿي ڏونٽا نه پٽي. نه نه اهو ڪپڙا ڪهڙا پايو هجي ماهي جو برقعو پايو آيو هجي ڇا. هولو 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 هولو. فيشن آ فيشن. فيشن هجي اهو. اسان جو پنهنجو فيشن آ توهان جو فيشن آ. ڪيڏو وات ڳالهه ٻڌ ٿورو پوئتي ٻڌ. چاچا ڇا حال آ؟ خير آ خير آ تون خوشي؟ ڀائي تمهاري ڏاڍي دير آ. ها بوا کي ائين جا. ميلي ۾ ٻيڙي هلائيندي آهي. ٿوري ميلي ۾ ٻيڙيون هلنديون جا هڻائي مڪ هٽ پڪ هٽ پڪ. اري جي غيرت. اڙي هيڏانهن ته ايندا هجو هيڏي ڪيڏانهن ويندا هجو. ٻيو ٻڌايو خوش هو خير آ؟ خير آ خير آ. مون سان خير ناهي. ڇا ٿيو اٿئي؟ مون کي هن سان شادي ڪرائي. هن سان شادي مائيء سان؟ مائيء سان؟ موچيء سان؟ نه ڇا آهي ڇا آهي ڇا آهي ڇا آهي ونڊ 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 وٽ. اهو سامهون اچي منهنجو پير ترڪي پئي. ڳالهه ٻڌ هاڻي تون هل تون هل هل ڙي مان پنهنجي مائي جي شادي توسان ڪيئن ڪرائيندس هل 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 وڃان اپڙي پلاٽ آيا. جيسيتائين گاڏي اچي تيسيتائين ڀلا اسان ڇو مشڪل ڪري ويٺو. ناچ گانو ها ها توکي نه خبر پئي آ ڇا؟ ها ناچ گانو ٿورو ٿئي ته جيستائين گاڏي اچي ڀلا.